یو کے سے انکل زبیر کہہ رہے تھے۔ دوستو، اس وقت میں فائنلی پہنچ چکا ہوں۔ ہاں، بالکل۔ بڈھیری اس جگہ نا ناں ہے اور انتہائی خوبصورت چھوٹا جہا گراں ہے۔ اور اگر گل کیتی جائے تے اپروں میدان آ، تے اگر ادھروں اگلے پاسے نا فرنٹ تکیا جائے نا، تے اتھوں جے روڑ ہے تے مشا بہت ہی دیوار۔ موجود ہے ڈڈیال ولاگ ٹی وی نے جناب ہوسٹ تے آنر بھائی فیضان۔ السلام علیکم بھائی فیضان۔ جی وعلیکم۔ ہن تساں تکو ڈرون ویو، تے تساں کی ملنے آں اگے۔ السلام علیکم دوستو، میں ہوں شاہ ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ دوستو، میں نے اپنے یوٹیوب پہ تو اپنے گاؤں کی، کھتراس اور چمیڑی کی میں نے ویڈیو بنائی تھی، پر میں نے بڈھیری کی نہیں بنا رہی تھی۔ یو کے سے انکل زبیر کہہ رہے تھے بڈھیری کی ویڈیو بنانی ہے، آئیں چلیں چلتے ہیں بڈھیری کی ویڈیو بنانے۔ آج ہمارے ساتھ بھائی عتیق اور بھائی فیضان بھی موجود ہیں، آپ دیکھ سکتے ہیں۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ سچی گل پچھدا اے، سچی گل پچھدا اے، وے سک تیری کھا گئی آ۔ وے دوستو، اس وقت میں فائنلی پہنچ چکا ہوں بڈھیری کے مقام پر۔ تو ہمارے ساتھ بھائی عتیق اور بھائی فیضان بھی موجود ہیں۔ ابھی وہ ڈرون کی اس کو لگائیں گے اور آپ کو اڑا کے میرے یوٹیوب پہ ویڈیو دکھائیں گے۔ ہاں جی ویورز، جس طرح کہ تساں کی شارق صاحب دا، عاشر صاحب دسیا کہ اساں اس ٹائم موجود ہاں بڈھیری نے مقام پر۔ زبیر صاحب بڈھیری آلے جڑے اس طرح یو کے چ ہونے اور ریکویسٹ کرنے سے تے، چونکہ انہاں ایک الگ وی آخی سی کہ جلے کنکاں پکی ریاں، تھوڑا جہا سبزہ آئی رہیا تو اس ٹائم ویڈیو بنایا ہے۔ ہن کنکاں وغیرہ تھوڑیاں بڑیاں سیاں، سبزہ ہی سبزہ خوبصورت منظر پیش کرنا سا۔ پھر اساں جناب بلائے ساڑے جڑے پائلٹ ہے جناب، اس طرح تقریباً او جہاز ٹرانے پہ عتیق صاحب۔ اے تکو جناب، اے محنتاں جاری ہاں۔ ساڑے نال موجود ہے ڈڈیال ولاگ ٹی وی نے جناب ہوسٹ تے آنر بھائی فیضان۔ السلام علیکم بھائی فیضان۔ جی وعلیکم السلام۔ بھائی فیضان، تساں اتھے پہلے وی مرحلہ ہوئی گئے ہوئے نا بڈھیری؟ اساں اس ٹائم آئے سے، اس ایریے نی ویڈیو بنائی سی۔ ماشاءاللہ، تساں اس نے ویو نے حوالے نال، خاص کر جڑا اگلا ڈیم والا ویو ہے، تساں اس نے بارے چ کیا دسی سکنے ہو؟ ہاں، بالکل۔ اتھوں نکے برو جلے جاؤ نا، تے ڈڈیال جڑی او ساری نظر اچھنی، منگلا ڈیم سارا نظر اچھنا، میرپور تک نظر اچھنا۔ اس کا موسم صحیح صاف آ، پھر دور دور تک صحیح نظر اچھنا۔ مگر اے آ جے تساں پتہ دھند پئی وی نا، تے جس نی وجہ سارا نظام درہم برہم ہویا وا۔ بالکل یہ گل ہے جی کہ اتھے اتنی ہائٹ، اتنا پیارا ویو آ اتھوں کہ اس ٹائم چونکہ فوگ ہے اور تھوڑا جہا مزید ہے ہتھ نیواں کرو، پہاڑی پچھے نظر اچھا تکو نا۔ اے پہاڑی جناب خوبصورتی پچھے نال تکو نا۔ ساڑے نال خوبصورت لوگ تے خوبصورت پہاڑیاں جناب ساڑے علاقے وچ اس طرح آئے۔ ویسے جڑا وی اتھے ماشاءاللہ اچھنے، خوبصورتی چار چاند لگنے جی، خاص کری جلے اے ماشاءاللہ ساڑے بھائی فیضان تے بھائی عتیق ساڑے کول اتھے اچھنے۔ بالکل۔ تے اصل گل اے تساں نا اچھنا گپ شپ ہونی، شغل میلہ ہونا، چھوٹے بچے انہاں نال گپ شپ ہونی ہے۔ تے تساں پتہ پھر بالکل یہ گل ہے جی، بہت انہاں نے سچی گل ہے کہ انہاں نے اتنا پیار ہے کہ اے تساں نا پیار ہے جی۔ چلو جناب، اساں دو طرفہ پیار آکھی سکنے ہاں کہ بھرا بندیاں نا دو طرفوں پیار ہے کہ جلے وی اساں کٹھے ہونے ہاں، اساں نی کوشش ہونی ہے کہ اساں زیادہ ٹائم گپاں ہی گزاری بالکل، گپاں شپاں ہون، نال شغل میلہ ہوئی جائے۔ شغل میلہ ہوئی جاتا ہے۔ اساں اتنیاں پھر ویڈیو نہیں بنائی سکنے۔ مگر گپاں ساڑیاں بہت زیادہ ہونیاں، ویڈیو گھٹ پورا بننی۔ تے باقی انشاءاللہ، بھائی عتیق جو ہی او ڈرون اپنی او کمپلیٹ کری چکے تے اساں مزید گپ کرساں۔ اگے ہن تساں تکو ڈرون ویو، تے تساں کی ملنے آں اگے۔ ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جا دلاں دیا۔ جانیاں، وے آ کے مل جا دلاں دیاں جانیاں، میں راواں مل کھلیاں، وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، کوئی ہٹیاں توں لئی چاندی۔ وے ماہیا پردیس دیا، کوئی ہٹیاں توں لئی چاندی۔ اللہ اے گواہ میرا، اللہ اے گواہ میرا، وے مینوں نیندر نہیں آندی۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، او ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ بڑی چنگی نبھدی اے، بڑی چنگی نبھدی اے، او لجپال جے یار ہووے۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ پھل نے گلاب دے، تے کدی کدی آیا وی کرو۔ او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، تے نمبر ملایا چا کرو۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ اللہ سوہنا رحم کرے، اللہ سوہنا رحم کرے او پردیسیاں بندیاں تے۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ پکھواں دا جوڑا تے گلاں کرے پیار دیاں۔ سانوں وچ پردیساں ملکو، او سانوں وچ پردیساں ملکو، نے تانگاں سوہنے یار دیاں۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ اچی پہاڑی تھلے مرغابیاں لائی بازی۔ وطن چھڑائے اجے دکھیاں تے نہیں راضی۔ وطن چھڑائے اجے دکھیاں تے نہیں راضی۔ اچی پہاڑی تھلے مرغابیاں لائی بازی۔ وطن چھڑائے اجے دکھیاں تے نہیں راضی۔ سا، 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 رے گا رے سا، نی نی نی، سا، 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 نی سا، پا نی ما پا نی نی نی، سا، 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 رے گا رے سا، نی نی نی، سا، سا، پا گا پا گا رے سا۔ بازار وکیندی ساڑی، بازار وکیندی ساڑی، بازار وکیندی ساڑی۔ ڈھولا رس گیا، قسمت ماڑی، لوکاں وسدی جھوک اجاڑی۔ اچی پہاڑی، تھلے مرغابیاں لائی بازی۔ وطن چھڑائے، اجے دکھیاں تے نہیں راضی۔ وطن چھڑائے، اجے دکھیاں تے نہیں راضی۔ بازار وکیندے تل وے، بازار وکیندے تل وے، بازار وکیندے تل وے۔ کدی دکھیاں کوں آ مل وے، ساڈا کلیاں نہیں لگدا دل وے۔ اچی پہاڑی، تھلے مرغابیاں لائی بازی۔ وطن چھڑائے، اجے دکھیاں تے نہیں راضی۔ وطن چھڑائے، اجے دکھیاں تے نہیں راضی۔ بازار وکیندے گجرے، بازار وکیندے گجرے، بازار وکیندے گجرے۔ نت رواں شام تے فجرے، پھٹ سجن نے لائے میں کوں سجرے۔ اچی پہاڑی، تھلے مرغابیاں۔ جی ناظرین، جس طرح کہ تساں کی اساں دسیا سا بڈیری نا، تساں کی ڈرون ویو اساں کرایا۔ ہن ساڑے کول اسے بھائی عتیق تے بھائی فیضان موجود ہے۔ بھائی عتیق ڈرون ویو کیتا۔ ہن اساں نال چونکہ گپ نا سلسلہ ایک جڑا نا او شروع ہونا ہونا۔ سب تھی پہلے اساں انہاں کی جناب سلام دعا کرنے آں، اس کے بعد انہاں کولوں پچھنے آں کہ اتھا نا منظر کیسا سا اور انہاں کی جڑا جس ویو پوائنٹ پر بالیا اساں تساں کی ویو پوائنٹ اس ٹائم دسی نہ سکنے چونکہ نیچے فوگ ہے کافی زیادہ اور اے انہاں نے چلو زبانی چلو اساں تساں کی دسی سکنے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام، ثاقب بھائی کیا حال ہے؟ جی الحمدللہ، بہت شکریہ۔ سب تھی پہلے عتیق بھائی کہ تساں اتھا آئے ہو، اساں کی ڈرون ویو اتھا نے بنائی دتا نے، کیونکہ کافی زیادہ ڈیمانڈ سی۔ اور تساں اپنا قیمتی وقت کڈیا اتھا آئے ہو، تساں بہت بہت شکریہ جناب۔ جزاک اللہ جی، شکریہ تاں تساں نا کہ تساں اساں ٹائم دینے ہو جلے اساں پورا ادھر اچھنے ہاں۔ تاں ماشاءاللہ اتنا خوبصورت علاقہ آ، بڈیری۔ بڈیری ہے نا؟ بڈیری۔ ہاں، بالکل، بڈیری اس جگہ نا ناں ہے اور انتہائی خوبصورت چھوٹا جا گراں آ۔ اور اگر گل کیتی جائے تے اپروں میدان آ، تے اگر ادھروں اگلے پاسے نا فرنٹ تکیا جائے نا، تے اتھوں جے روڑا تے مشا بوچی ڈگار بندہ جانا آ۔ اتنا انتہائی خطرناک لمڑ آ۔ تے باقی ہے کہ اساں جس جگہ پوائنٹ پر بیٹھے ہوئے ہاں، انتہائی اچی جگہ ہی ہے، اور نیچے اساں نا پورا ایریا جتنا بھی اساں نا اے ڈگار ہوئی گیا، اس تو بعد اساں نے علاقے ہوئی گئے، اس تو بعد ڈڈیال تک دور دور تک نظر اچھنا پیا، منگلا ڈیم بھی نظر اچھنا۔ اور اتھا تاں ہن ڈرون نی نظر تے کیمرے نی نظر جیڑی ہے نا، اے موبائل نے کیمرے نی، او نہیں اتھا پہنچنی۔ اکھ نی نظر یا کیمرے نظر ہی فرق ہونا۔ ہاں، کیمرے نی اکھ دا انسان۔ اکھ ہے نا، انسان نی اکھ جیڑی ہے، او بڑے دور دور تک تکی سکنی ہے۔ تے اے ہے کہ اساں تاں الحمدللہ ٹھیک نظر اچھنا پیا۔ پھر کسے ٹائم اگر ثاقب بھائی کسے ٹائم ادھر بارش شارش ہوئی نا تے کھلیا نا، تے تساں اتھے اچھنا، نکیاں کی نال آنی، تساں پوائنٹ نا سارے سو اگے اے جتنا ایریا نظر اچھنا، اے ویو لازمی کرانا ہے انشاءاللہ۔ جی انشاءاللہ جناب، بہت شکریہ جی۔ اساں نال بھائی فیضان وی موجود ہے۔ بھائی فیضان پہلے وی ساڑے نال تھوڑی گپ شپ کیتی ہے۔ تے بھائی فیضان، تساں اس ٹائم جیڑا نیچا منظر دیکھی رہے ہو اس طرح، چونکہ اساں کول کیمرہ مین اس ٹائم کونی ہے، اس وجہ تھی کیمرہ گھمائی کوئی نہیں سکنا۔ ہاں۔ اساں جناب بھائی فیضان کولوں پچھنے کہ بھائی فیضان، جیڑا نیچا منظر نظر آئی رہیا ہے، تساں کی کیسا لگنا ہے؟ اچھا جی، تساں اے دسنے چلنے کہ جیڑا اتھوں منظر دسنا بڑا خوبصورت، بڑا پیارا نظارہ ہے۔ اگر بارش پے اس تو بعد جیڑا موسم ہونا، او انتہائی زیادہ پیارا ہوئی جانا۔ کیاں کہ ہن تساں پتہ ہن موسم تھوڑا چینج ہویا، تو ہن بارشاں ہوسن نا، پھر ہور موسم پیارا ہوئی جاسی، سبزہ ہوئی جاسی۔ اجے اتنا اس طریقے نال زیادہ سبزہ نہیں ہے، مگر اس ایریے سبزہ ہے ساڑے ایریے نالوں۔ ماشاءاللہ بڑی خوبصورتی ہے، جیڑیاں اتھاں نے سنتھے، انہاں نیاں اپنیاں کیا باتاں ہیاں۔ تے چیڑاں، تے یہ سب تو مین چیز ہی، انہاں نی دو چیزاں نی بڑی خوبصورتی ہے۔ صحیح۔ چلو جی، ماشاءاللہ، تسو ویسے تو جاننے ہی ہوسو، عتیق بھائی کشمیر ولاگ ٹی وی، انہاں نا ماشاءاللہ چینل بہت زیادہ گرو کری رہیا، اور انہاں نا جڑا چینل نا لنک آ، او نیچے تساں کی ڈسکرپشن مل جاسی۔ ماشاءاللہ بہت خوبصورت ویڈیو بنانے۔ زیادہ تر ساڑے ویور جڑے او تقریباً انہاں نے سبسکرائب کیتا، جنہاں نہیں وی کیتا وا، انہاں نے چینل لازمی وزٹ کرو۔ تے بھائی فیضان ماشاءاللہ، ابھرتے ہوئے نویں ستارے ساڑے، ماشاءاللہ بہت اچھا کم آ انہاں نا وی۔ جزاک اللہ، بہت شکریہ۔ تے ڈڈیال ولاگ ٹی وی، انہاں نا وی جڑا لنک آ او ڈسکرپشن وچ تساں ملی جاسی۔ ماشاءاللہ انہاں نے وی کافی زیادہ اچھیاں ویڈیو ہویاں۔ اساں ایک واری پھر انہاں نا شکریہ ادا کرنے آں، ساڑے علاقے وچ وی آئے اور اساں کی اتنیاں ڈرون ویڈیوز وی انہاں بنائی دتیاں۔ اور اساں کی جلے جلے وی کدرے ضرورت پینی ہے ڈرون ویڈیو وغیرہ بنانے یا کسے وی قسم نی کوئی وی مشکل ہونی ہے، اساں نی کافی زیادہ ہیلپ کرنے۔ تے باقی چھوٹے یوٹیوبر ہن موجود ہیں، میرا خیال ہے ہن انہاں کی وی مائک دینا چاہیے، اے وی کوئی ہیلو ہائی کری کنن۔ ہاں جی شارق ثاقب، کچھ آپ بات کرنا چاہیں؟ جی، میں یہ اپنے دوستوں کو بتانا چاہتا ہوں کہ یہ بہت نیچے خوبصورت نظارہ ہے اور ساتھ پہ یہاں نیچے دیکھتے ہوئے ڈر بھی لگتا ہے اور ساتھ پہ نیچے بہت پتھر ہیں اور علاقے بھی بہت زیادہ ہیں۔ تو ابھی ہمارے ساتھ کیمرہ مین نہیں ہے تو ہم نے سیلفی اسٹک لگائی ہوئی ہے، اس لیے آپ کو ہم دکھا نہیں سکتے۔ تو آج کا ٹائم جو آپ کا گزرا، اس کے بارے میں آپ کچھ؟ بھائی عتیق اور بھائی فیضان کے ساتھ بہت مزہ آیا، ان کے ساتھ بہت مزے کیے ہم نے۔ بھائی عتیق، آپ ہمیں بتائیں، آپ نے کتنا مزہ کیا ہمارے ساتھ؟ ہاں، مزہ تو ماشاءاللہ بہت زیادہ آیا، کیونکہ جس لے وی اساں اچھنے آں تاں اس لے ویڈیو ہک ہی بننی ہے مسے نال۔ مشکل نال۔ او وی مشکل نال۔ تے ہن اس ٹائم وی تقریباً عصر نا ٹائم تے کدے ہوئی گیا وا، ٹھیک ہے۔ تے ہن بس اساں آخیا چلو آئے آں تے ہک ویڈیو تے ہونی چاہینی ہے۔ چھوٹا جا علاقہ سا بنیری نا دسیا اور انتہائی خوبصورت سا۔ تے خوب مزہ کیتا ہے تساں نال، پورا دن اج گزری گیا الحمدللہ۔ تے بہت اچھا ٹائم گزریا تساں نال۔ ماشاءاللہ جی، بہت اچھا لگنا کہ چلو میکسیمم بندہ کم کرنا ہی رہنا، ایک ادھ دیہاڑا بندے کول ایسا ضرور ہونا چاہیے کہ جسی بندہ ریسٹ کرے۔ اج انہاں ماشاءاللہ کافی اساں ٹائم دتا، صبح نے آئے اور ایزی اساں وی ٹائم گزاریا کہ میں وی اپنے کم پروں چھٹی کیتی سی۔ ایک ادھ دیہاڑا انسان کی ایسا لازمی رکھنا چاہیے جس دن وہ اپنے فیملیز اور فرینڈز کی جڑا ٹائم دے۔ تے بہت اچھا لگنا جلا تسو ایک دوے نال گیٹ ٹوگیدر کرنے ہو۔ دوستو، آج ہماری ویڈیو آپ لوگوں کو کیسی لگی، ضرور بتائیں۔ لائک، شیئر، سبسکرائب کریں اور بھائی عتیق کا اور بھائی فیضان کا، جنہوں نے یوٹیوب سبسکرائب نہیں کیا، وہ بھائی عتیق کا اور بھائی فیضان کا یوٹیوب سبسکرائب کریں۔ اگلی ویڈیو کے لیے تب تک اللہ حافظ۔ اللہ سوہنے نے حوالے۔